رکاں مالاریں لالی بہ بی، رکاں مالاریں لالی بہ بی، بچکند بچکند سالی بہ بی، بچکند بچکند سالی بہ بی، رکاں مالاریں لالی بہ بی۔ بلی شادیں لنٹ رچاں، بلی شادیں لنٹ رچاں، بینگ بینگ گال بہ بی، بینگ بینگ گال بہ بی، بچکند بچکند سالی بہ بی، بچکند بچکند سالی بہ بی، رکاں مالاریں لالی بہ بی، رکاں مالاریں لالی بہ بی، بچکند بچکند سالی بہ بی، بچکند بچکند سالی بہ بی، بچکند بچکند سالی بہ بی۔ وش اتکے مڑاداریں چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے۔ مرچی من رحمت غلام پدا شمئے خدمت ءَ ساڑی ایں۔ مرچی ما وتی دیوان توکا پدا یک کسان سالیں جوانیں گشندہ لوٹائینتا۔ مئے چونا مول و مراد، مئے مقصد ہمیش انت کہ مئے راج ءِ ورناہاں توکا ہرچ ٹیلنٹے است، ہرچ زانتے است، چاہے آ مشہور ایں یا کہ مشہور نہ ایں، بلے آئی توکا کہ ٹیلنٹے است، ما آئی ءَ بیاراں و شمارا پیش بداراں تاکہ آئی ءِ بابت ءَ شما شر سرپد بہ بے۔ مرچی مئے دیوان ءِ مڑاہداریں دوست، سنگت، برات اشرف کریم ءَ کہ آئی ءَ وتی اے عمر ءِ توکا یک دو نوار ہم کتہ مارکیٹ ءَ اتکگاں۔ مرچی ما اشرف کریم ءِ گونا ہم نیادیں و آئی زند ءِ بابت ءَ، آئی ازم ءِ بابت ءَ جست و پرس کنیں۔ امیت کناں کہ شمارا مئے دیوان، مئے مراگش دوست بیت۔ واجہ اشرف کریم، ترا وتی مراگش ءِ توکا وش اتک گوشیں۔ وشنام بات ئے رحمت جان۔ کلاں چہ پیش تو وتی پجار ءَ گلیں چاروکاں دیما وت بکن، تو کجا نندوکے ئے، وتی نام خیر ما گوشت، بلے وتی جہمنندی جاگہ بگوش تو کجا نشتگ ئے؟ خیر تو رحمت غلام صاحب نام ءَ گوشت، بلے پدا گوشانے کہ وشتریں۔ من نام اشرف کریم ایں و والد صاحب ءِ نام داد کریم ایں۔ و من گوادر ءِ نندوکے آں۔ نو، رویں تئی فیلڈ ءِ نیمگا، ہمے کہ شوق ترا گون ایں۔ ترا اے گشندہی ءِ حب واہگ چتو بوتا و کدی بوتا؟ رحمت صاحب، گشندہی ءِ حب واہگ چہ منا چنے کسانی ءَ بوتا۔ و من اسٹارٹ تقریباً 12، 13 سال بی من کتا۔ جی ہاں۔ تو گیشتر کجام فنکار ءَ، کجام گشندہ چہ متاثر بوتگ ئے و آرا گوش داشتہ، آئی ءَ چہ سکین زرتہ؟ و اگاں وہدی دور ءَ بچارے کسانی ءَ منی، ما نمیرانیں استاد نورخان بزنجو صاحب ءَ چہ متاثر بوتگاں۔ و انی وہاب بلوچ ایں و سلیم بلوچ ایں، اشاں چہ متاثر آں۔ تو چوناہا اے باجا کہ تئی دیما ایں، ایشی ءِ بابت ءَ چیزے سرپدی زرتہ و کمو ہیل کتہ یا کہ اناں؟ خیر، آ وڑا باز من نہ زرتہ، بلے کمکے چیزے زاناں، من چیزے سکتہ باجا۔ اچھا، اے گشندہی ءِ سکگ ءِ واسطہ تو کئی گونا نزیکی کتہ، گیشتر کئی کرا شتگ ئے، اے چیزانی بابت ءَ جست و پرس کتہ؟ گشندہی اسٹارٹ استاد اعجاز علی کہ مئے ہمدا گوادر ءِ نندوک ایں، شریں ردمسٹ استادے و آئی ءَ باجا پلے کتہ، بینجو پلے کتہ۔ من وتی بنیادی سبق چہ استاد اعجاز ءَ زرتہ۔ عبدالغفار بلوچ، مئے دکان ءِ نام بلوچ کلات ہاؤس۔ اور شمارا ہر وڑیں گدی چیزے لوٹی، مئے گونا رابطہ بکنے۔ مئے کرا گدے ہول سیل ءُ ریٹیل دوئیں کار بیتیں۔ مئے دکان ڈس و نشان ایں دشتی مارکیٹ تربت۔ السلام علیکم، ما راشد علی، منی دکان آر جے شاپنگ سینٹر تربت توکا تی شاہپور مارکیٹ چیرا۔ منی دکان ترا جنینی بو، سینٹ، عطر، اسپیتی کریم، شمپو، تیل، اے سامان دو ترا دست کپاں۔ دگہ ڈنی سامان مئے کرا مسقط ءِ، دبئی ءِ، ایران ءِ، کریم ءِ، شمپو ءِ، تیل ءِ، سینٹ ءِ، اے درست ترا ارزانی قیمت ءَ دست کپاں۔ اچھا اشرف کریم، تو ماشاءاللہ یک دوئیں نوار کتگاں، انو سوشل میڈیا دور ایں، سوشل میڈیا تو شنگ و تالان کتگاں۔ جی ہاں۔ گڑا قوم ءِ نیمگا چی ترا شریں دلبڈی رستہ یا کہ نہ ترا قوم ءَ دل پروش کتا؟ اناں، قوم ءَ دل پروش من رمضان جان نہ کتا۔ ہاں، سکیں رستہ، شریں وڑے حراب نہ بیتا۔ تئی چونا دوستریں راگ گیشتر کجام ایں تو آئی ءَ گیشتر آئی سرا گوشے و ترا دوست بی؟ منی دوستیں راگ ایمن کلیان ایں کہ بازیں دنیا ما ای توکا بنائینتا، او من وش بی۔ اچھا، اشرف جان، ترا موقع اگاں برسی، تو کجام گشندہ ءِ گونا، یعنی کہ نندے آئی گونا سوت گوشے؟ منا رحمت جان، استاد وہاب بلوچ گوما۔ یعنی کہ تئی خواہش ایں، ما ایشی گونا یک جاگہ مننداں سوت بگوشاں؟ جی ہو، جی ہو۔ انگت تئی اے واہگ پورا بیتا یا کہ نہ؟ تننگا پورا نہ بیتا کہ دیم پہ دیما میں ملاقات ہم نہ بیتا۔ اچھا۔ جی ہاں۔ اچھا اشرف جان، دگہ ما ترا جستے کنیں کہ اے فیلڈ تو چون گندگا ئے؟ اے فیلڈ یعنی کہ ترا یک مستقبلے داں یا کہ نہ؟ اے فیلڈ منی امیت ایں کہ من مستقبلے داں۔ اگاں منا مستقبلے نہ آتے کہ بلے من باز وشاں کہ من وتی زبان ءَ دیما برگاں۔ انویں گشندہ یعنی کہ کجام وڑیں آ یک کارے بکناں اے ٹیکنالوجی ءِ دورا کہ مئے بلوچی ساز ایں، جیسا کہ آ سروز ایں، جی ہاں۔ تمبورگ ایں، چنگ ایں، او ہما لٹی ڈہل ایں، مرچی باندا کیسٹاں تو لٹی ڈہل پیدا نہ ایں وقت آتکا۔ بلے اے لنتے چیزاں گار بوانا۔ نو تئی خیالا گشندہ چون چیزے بکناں کہ اے پدا شریں وڑے دیما بیا ہاں، او دری یعنی کہ زبان پدا ہمے مئے میوزک بگندا وتی کیسٹاں تو بھی ہمیشہ استعمال بکناں۔ ایشی ءَ رحمت جان چو اے وڑا ایں کہ مئے جو استیں وہدی ساز بیتگاں، ہرچی ما یلہ داتگاں، ما دری سازاں استعمال کنگا ایں، یا کہ میوزک دری ما زیرگا ایں، ڈنی۔ باید کہ ما وتی چیزاں گیشتر کارمرز بکنیں۔ ما نہ گوشاں کہ دری ما مزیریں، آیاں بزیریں، بلے وتی ما گیشتر کارمرز بکنیں کہ دیما مئے وتی موسیقی گار مہ بی۔ یعنی کہ مطلب اش کہ سروز ایں، سروز شریں وڑے بایدیں کار بگراں۔ جی ہو۔ کیسٹاں توکا مرچی باندا چنگ گاریں۔ بالکل۔ باید چنگا شریں وڑے کار بگراں۔ جی ہو۔ اور لٹی ڈہل و مرچی نیستی حساب نے کسی کیسٹاں مان نے۔ وقت ما چارتا بازیں کیسٹاں مان بوتا۔ جی ہو۔ و بایدیں ہمیشہ کل تئی شریں وڑے دیما بیاراں تاکہ آ دری زبان مئے میوزکا چہ متاثر بہ وتی کیسٹاں توکا ہمے سازاں استعمال بکناں۔ بالکل۔ اچھا اشرف جان، اے فیلڈ ءَ چہ ابید تو کار روزگار چی کنگ ءَ ئے؟ تئی روزگار چی ایں؟ رحمت جان، شکر اللہ ءَ کاسیں کار روزگار نے۔ اچھا۔ بلے شکر اللہ ءَ وتی ہما کارے، جیسے کہ ما گوادر ءَ نشتگیں نی ساحلی بیلٹ ءَ۔ اچھا۔ او ہمے دریا وردی سمجھ میں۔ اچھا۔ جی ہاں۔ نو اشرف جان، تو گلیں چاروکانا، وتی گوشداروکانا یک کسانیں سوتے وتی جندے بگوش و مارا ہم مئے گلیں چاروکانا گوش داریں۔ جی ہو، ما اکرم اسلم شاعرے کہ انی وتی ہمے نوار کہ اتکگ ہمشی ہم گوشتا۔ اچھا۔ ہمشی اور دم شما دیما گوشاں انشاءاللہ۔ بگوش۔ درداں انچو کتگ نزانے تو، درداں انچو کتگ نزانے تو، یا زمینے آزمانے تو، یا زمینے آزمانے تو، درداں انچو کتگ نزانے تو۔ سچگائیں منی جتائی ترا، سچگائیں منی جتائی ترا، سچگائیں منی جتائی ترا، روشنا روشنا بیانے تو، روشنا روشنا بیانے تو، درداں انچو کتگ نزانے تو، درداں انچو کتگ نزانے تو، یا زمینے آزمانے تو، یا زمینے آزمانے تو، یا زمینے آزمانے تو۔ منتوار اشرف جان۔ اچھا، اے شعر کئی ءَ؟ اے شعر اکرم اسلم ءِ، پسنی شریں شاعرے۔ اچھا، اے یعنی کہ کجام راگ ءِ توکا ہا؟ اے کلیان توکا۔ اچھا، ایشی ٹھیکہ کجام ءَ؟ ایشی ٹھیکہ دادرہ ایں۔ اچھا، دادرہ ایں۔ اے طرز تئی وتی جندے گے؟ جی، منی وتی ایں۔ نوں شما اے کیسٹاں روے ہمے گانا کہ اسٹوڈیو کنے، ظاہر اسٹوڈیو وتی فیس استا، شما ورگ و چرگ ہما کرایہ چیزے جاگہ ءَ۔ گڑا اے خرچہ یعنی کہ کے برداشت کت کن، کے شمار سپورٹ کنگا ایں؟ رحمت جان، اے چو اے وڑا ایں، چیزے ما وتی جیبا چہ کنیں۔ او چیزے مئے سنگتاں، براتاں، ہمے کمک کناں، ماریں وتی ہرچی کہ مئے خرچی بھی ما دئیں نے۔ اچھا، دگہ یک چیزے اشرف جان، ما فنکارانی توکا اے چیز دیستہ، یا کہ فلم ازمکار بباں، یا کہ تئی ہما نبشتہ کار بباں، یا کہ گشندہ بباں، بچار ہرچ کارے کہ تو کنے، آ ترا یک فائدہ مداں، تو آ کار نہ کنے۔ جیسے دکانے تو منندے، ترا دکان فائدہ مداں، تو وتی جیبا چہ دکان نہ نندے، یا کہ دگہ مزدوری بہ بی۔ بلے اے ازمکار ما چارتہ وتی جیبا چہ خرچہ کنے، پدا بھی اے چیزا یلہ نہ دیاں۔ جی ہو۔ ایشی مستریں وجہ و سبب چی ایں تئی خیالا؟ رحمت جان، ایشی چو اے وڑا ایں کہ اے و فقیری لائنے۔ سیں کہ ایشی تو فائدہ دنبا مبے، شوق ایں جندے میں وتی۔ اچھا۔ جیسے کہ فائدہ دان نہ دان چی، ایشی پشت رسی و بسم اللہ، ہاں۔ باقی نہ رسی، اے میں شوق ایں۔ اب بازی ما فنکار کہ میں گونا دیم پہ دیم تو جست کتگاں، اکشی بھئی مارا اگر چیزی نہ رسی، کم از کم مئے زبان ءَ را فائدہ رسی۔ زبان ءَ فائدہ رسگا ایں۔ مئے زبان شریں اسٹیج ءَ سر بوگا ایں، شریں وڑے گوشدارگ بوگا ایں، شریں وڑے چارگ بوگا ایں۔ جی بالکل۔ او ازمکار ہم نمیران بوگا ہاں۔ بالکل۔ او قوم ءِ دلان توکا ہست بوگا ہاں۔ اچھا اشرف جان، انو سرکار ایں، جیسا کہ مئے ہرچ وزیر اعلی بہ بی یا کہ مئے جندے ہما نمائندہ بہ باں، مئے وتی ہما ازمکارانی سرا، ہما نبشتہ کارانی سرا، گلوکارانی سرا ہچ اہمیت نہ دیاں، آناں سپورٹ ہم نہ کناں۔ نو تئی خیال ءَ یک چون یک رجحانے پیدا کنگ بہ بی مئے راج ءِ توکا، مئے فنکارانی توکا، تانکہ ڈنی نیمگا مارا سپورٹ برسی؟ اے و اولی گپ شیں رحمت جان، مئے بدبختی ایں کہ مئے سرکار، مئے وزیر جو کایاں، اے نیمگا اولی گپ شیں دھیان نہ دیاں۔ جیسے مئے فنکاراں، گلوکاراں، جیسے ایکٹر ہے، اے باقی اے چیز، اے و دھیان نہ دیاں۔ بایدگیں کمکی بکناں کہ فنکار اولی گپ شیں تئی زبان ءَ دیما برگائیں۔ بالکل، ہاں۔ تو اگہ پجارگ بئے، ہمے فنکار وجہ چہ پجارگ بئے۔ نوں منی خیال ءَ اے ہرچی کہ مئے وزیراں، اے درو بلوچاں۔ جی ہاں۔ بعد ہمیشاں زانگ بہ بیت کہ مئے زبان مارا است، مارا کلچرے است، مارا یک ثقافتے است، مئے یک وتی الگ دود و ربیدگے۔ جی۔ آئی ءِ بایدیں حفاظت کنگ ءِ واسطہ، آئی ءِ پہریزگ ءِ واسطہ بایدیں اے وزیر وت یک فنڈے کریئیٹ بکناں پہ ازمکارانی واسطہ، آہانی دیمے برگ ءِ واسطہ۔ اشرف جان، تئی لک منتوار، گوں تو نیاد سک باز وش ءَ، و گوں تو دیوان ہم وش ءَ، تئی آواز ہم ما گوش داشت، مئے گلیں چاروکاں ہم گوش داشت۔ و مئے پروگرام نوں وتی ہلاسی ءِ نیمگا روگا ایں۔ جی۔ و دگہ رندے انشاءاللہ پدا گوں تو ہم نیاد باں۔ انشاءاللہ۔ و گڈ سرا مئے چاروکاں، وتی گوشداروکاں یک کسانیں پیغامے بدے۔ رحمت جان، تئی منتواراں کہ تو وتی وہد کشت، چیزے منا گوشگ ءِ موہ دات۔ مہربانی۔ او اولی گپ اشیں، بایدگیں قوم پنکاراں دوست بداری، عزت بداں، چیا کہ ہمے پنکار ہمے زبان ءَ دیما برگایاں۔ بالکل۔ اگاں مرچی مارا چیزے مردم پجا کاری، ڈن و دری چہ ہمے پنکارانی وجہ پجا کاری۔ بالکل۔ بایدگیں مئے پنکاراں عزت بدیاں، سپورٹ بکناں۔ منتوار اشرف جان۔ شرمند چاروکاں، مرچی مئے دیوان ءِ کسان سالیں وش تواریں گشندہ اشرف کریم ءَ۔ و امیت ایں کہ شما اشرف کریم ءَ مرچی دیم یک شریں وڑے ءَ زانے و آئی ءَ گوش دارے، آئی ءَ دلبڈی ءَ کنے۔ باید ایں کہ ہر کس کہ بلوچی گوشگا ایں، نبشتہ کنگا ایں یا کہ فلم جوڑ کنگا ایں، و آرا دگہ یک پنڈے نہ ملی، آرا دگہ کمکے نہ ملی، آرا شمئے دلبڈی لوٹی۔ وہدے ہر کس کہ یک شریں چیزے جوڑ کن، شمئے دیما کاری، شما آئی دلبڈی ءَ بکنے، آئی حوصلہ افزائی ءَ بکنے۔ و انشاءاللہ دیمترا دگہ یک جوانیں گشندہ ءِ گونا شمئے دیما کائیں۔ مئے چینل ءَ الم سبسکرائب بکنے، شیئر بکنے، لائک بکنے و وتی جوانیں کمنٹس ہم بدیے تانکہ شمئے وجہ چہ مارا ہم سر و سوجی ہما لبز ملاں، ما آہانی سرا عمل کناں، دیمترا وتی مراگش ءَ جوانتر کناں۔ ہر جاگہ ءَ سلامت باتے، ہچ گم و سکی مگنداتے۔